الرحمن الرحیم تعلیم النساء کا سبق نمبر 9 مسئلہ نمبر 12 بدن پر لگی ہوئی نجاست کی حالت میں اگر کتا بدن یا کپڑے سے لگ جائے کپڑے ناپاک ہو جائیں گے بدن بن لگی دل نجاست پاغالات کی سپائے و مسول نجاست اور پر خاک ہو کا نا کپڑے یا بدن من دروا لگی دلو دوسرا کپڑے بدن خرابی کی اور اگر بدن सूखा है कवच बदन हुई और वो कपड़ों से लग जाए वो लगी नापाक नहीं होंगे वे असर न खराबेगी सही दवा चुकलते हो न खीगी कना। नंबर 13 किसी फर्श या दीवार पर निजासत लग जाए और वो सूख कर ऐसी हो जाए कि निजासत का निशान और दबा तक न रहे फर्श ते दीवार दगा बने निजासत वो लगी दूर वच सारा व्यवस्था दो غین شپوتی لکه تشمتی عظیم سول نبو آئے بنا ننسی تو وہ زمین پاک ہو جاتی ہیں دوسرا وزما کا سپوش اغز بن تل منس کول شی تیمم نہ صرف نشی کول۔ مسئلہ نمبر 14 جن جانوروں کا جھوٹا نجس ہے ان کا پسینہ بھی نجس ہے کوم زنوار خلی جھوٹا نہ پوکا د دیغول بیا خیلی نہ پوکی دی اور جن جانوروں کا جھوٹا مکروہ ہے ان کا پسینہ بھی مکروہ ہے کوم زنوار خلا مکروہ د چکی ولگی د شته غول خیلی در بنی ولگی دا مکروہ دی۔ مسئلہ نمبر 15 آدمی کا جھوٹا پاک چاہے آدمی بددین ہو عورت حیض سے ہو یا نفاس کی حالت میں ہر حالت میں اس کا جھوٹا پاک ہے سڑی والا خلا لگاول پارشی ونی سپو دی سو پری خلی کی شراب آثار نو یا گند شای نه خوړلو خلی چی بنی ولګلو بیس کلی مړی کی خلو والا آغا چو گاوی بل مذاب ولی کافر یا مسلمانی دی ولا خلصا پودا ته د سنشل دا شای پلیت شول هغه ته پلیت نه نشل سی پلیته ځکه سانه د پلیت خلی کومه پلیته کوم مذاب ولوی نه لحاظ دا خبرې د چوګما کېره پلانکی کافر اندبل په خلای زنا خورم تندبل په ساری خلور کی و یا خوړل شي په خوال خوري وړه خبره یا خزه د خیز حالت کې د نپاس حالت شی و خړوس کولغه برتن ته خوړل سکل کول شي پلی ته خونه اس طرح ان کا پسینہ بھی پاک ہے اندس یا غولا خیلا پوکدا کافر د خیلا در بنی ولګی د نږدې سره ګوډی کې نو سو ولی ټول لاندو غرمه سخته مندا تو ته د سینه شری نجاسه زون بیزتی دو البتہ اگر ہاتھ عمومی کوئی ناپاکی لگی ہوئی ہو ہاں کا یہ سڑائے دا چوگا دا مسلمون دی ویلی نئی پخلی کی ناپاکی لگی دلی وسنگی شی ناپاک شای خوڑلو یا لوس کی ناپاک شای لگی دلو یا چی تکی لگی دلو خلی کی چکل ناپاک شای لگی دلو اغنا بعد دو لوٹی نو بوس کی اغلوٹی سر وداس نکی گی پلیتا شو تو سی وجوٹا ناپاک ہو جائے گا بے نش قول سیدہ۔ مسئلہ نمبر 16 خنزیر شیر بھیڑیا بندر گیدڑ وغیرہ جتنے چیر پاڑ کر کے کرنے والے چڑپار کرنے والے جانور کانے والے جانور ان سب کا جھوٹا ناپاک سمر زناور دی چی خوڑل سکل کئی او سڑائی چیر کئی چی چی دے چی چونکی زناور ولٹ جھوٹا ناپاک دا سپای پکی داخل دا کہ دار دا ټول شدی پرید زناور دی دولا خلچ شی بنی ولگی آشای ناپاک شو مړی و غرت دوړی کی دړون لاغونی خوړلی وونه پلیتا شو لکم زی بنی خل نه لګی دا خوړل ش اندا بالو خلی ورکی والی و دا ناپاک شو ششګای ور غلو بل شیر غلی سید علی وو ونه خوړلی اندازه ته شی و۔ نمبر 17 بلی کا جھوٹا پاک تو ہے مگر مکروہ ہے پیشو چھی کی خلو یا شای صرف مکروش والو اگر پانی میں منہ ڈال دے تو دوسرا پانی ہوتی ہوئی اس کے جھوٹے پانی سے وضو نہ کرے کوبو کی خلوالی و گڑی کی نوری و بنائی بیا خسرا کوا و داس اگر نوری و بو وی بیا دیسرا ما کوا البتہ اگر اور پانی نہ ہو تو اسی وضو کر سکتے ہیں بیا دا سرا کولش۔ نمبر 18 غیر مرد کا جھوٹا کانا اور پانی عورت کے لیے مکروہ ہے پردی سڑی والا خلو بو یا خورو کا غا مکروہ دا پردی خزد پارا ځکه غلط خیال ورتلای شي دې ټیم کې اندابالو نه زیاتی شو د خوریس کی دو بزړه کې سوچونه سره وکي جب کہ اسے علم ہو کا علمی و تعالی
इसी तरह गैर औरत के सामने का बचा हुआ खाना पानी मर्द के लिए भी मकरूह है. پردی ښځې هغه نه خوراک څښاک زیاتي شوه د پردی سړی خوري مکروه طریقه ده ځکه چې دې سره هغه ته غلط خیالات ورځي زړه ته نور څه نشي ورکی. नंबर 19 दूध या सालन में बिल्ली ने मुंह डाल दिया. सालन शुद्ध की पिशे खुलू वाला तो अगर अल्लाह ने सब कुछ दिया है तो उसको न खाए. कमलदोर सड़ा ताले कबल शु खरदा माख. अगर गरीब आदमी हो तो उसके लिए खाने में कुछ कना नहीं खर्च नहीं. कभी गरीब सड़ा द खपल अंदान द बालो गरीब उसनोरी जोन तक और खिर वो गोड़ी का स मसमगा उखरी चाला न की. नंबर 20 बिल्ली ने चूहा खाया और फौरन आकर बर्तन में मुंह डाल दिया. कभी पिशो महंगा की खोड़ली जिस खोशा खोड़लो तो ते अंदाजा वखली जवात अस्खोवा शी के खुलू वाला बेदा शायद नशे खोड़ल स्कल मकरू न माने तो नजस हो जाएगा गंद हुई. और जो थोड़ी देर टेर कर मुंह डाला और जबान से अपना मुंह चाट चुकी थी तो मकरू होगा. कभी गंद शय खोड़लो खुली सटल या पिशो की दस भई अदा तशीर मजरी की دخل بیا سپکای ځون باندې مخجه بوای سید بریتونه سپکای بیا دی ولا جوټه صرف مکروش वाला वो सही था. नंबर 21 मुर्गियाँ जो खुली हुई गलियों में फिरती रहती हैं कुम्मे चरगे खुलो गर्ज छोलो के और इधर उधर नापाक व गंद की चीज़ें खाती फिरती उनका जूठा मकरू है. अंदर शेदशे के गंद शून खुरिया गोला जूठा बे मकरू दा ज़का सुदो खुलो दी कना चुंजिया खुरिया खुरी. और जो मुर्गी बंद रहती हैं उसका जूठा मकरू नहीं बल्कि पाई के कुम्मे चरगे तो पूरी की तड़ले खौरो दाने होता चाहिए नागा चरगा बे सापो दागा बस मसला न लगी खोड़ा सही था.